راهبری مؤسسه تحصیلات میانی رقم یک بابت قبول خوانندگان صنف یک که به زبان روسی تحصیل می‌نمایند پیوسته دقت ضروری دارد. در این سمت دستور سپارشی پرزیدنت مملکت محترم امام رحمان را به راهبری گرفته است. من راهبری مؤسسه تحصیلات میانی عمومی رقم یک به نام ایوان پتروویچ رازین جمعه و فرزانه می باشم. با ابتکاری پرزیدنت مملکتمان امام علی رحمان برنامه تکمیل آموزش زبانهای روسی و انگلیسی راه اندازی شده است که ما را باز وظیفه‌دار می‌سازد که بابت تعلیم آموزش زبان روسی توجه بیشتر را به راه مانیم. کوشش می‌کنیم که معرکه امتحان را در سطح بلند برگزار نماییم. ما خوب می‌دانیم که هر یک پدر و مادر حقوق فرزندش را در کدام زبانی که تحصیل می‌کند روانه کند و برای همین هم ما انتخاب والدان را دستگیری می‌نماییم. آموزگاران دبستان افتخار از آن دارند که توجه به آموزش زبان روسی در بین ساکنان شهر دیوت پنجکین همساله بیشتر می‌گردد. Я Зискулова Тахмина Абубакровна. С 1994 года работаю в данной школе имени Ивана Петровича Разина. Школа носит имя великого героя Советского Союза. В последние годы в нашей школе наряду с русскоязычными детишками в русских классах учатся дети из национальных семей, которые выкладываются по полной силе, стараются. Все-таки русский язык – язык межнационального общения. Я желаю всем нашим ученикам успеха, удачи и всего самого хорошего. Количество детей предостаточное. Я думаю, что многие дети пройдут и будут учиться и радовать нас своими знаниями и познаниями. در درآمدگاه دبستان والدین زیاد با فرزندان جمع مانده بودند و این خود علاقه دلیل به آن فکر است که زبان روسی بیشتر عمومیت و محبوبیت پیدا می‌نماید و همین خاطر است که آموزگاران فن زبان روسی مؤسسه تحصیلات میانی رقم یک همساله برای در سطح بلند گذراندن معرکه صحبت و امتحان کوشش به خرج می‌دهند.